بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، رب صل على محمد وآل محمد وعجل فرجهم. نعرۂ تکبیر۔ کافی سارے احباب تشریف فرما ہو۔ خالق اکبر دا نام بلند ہے، بلند آواز نال نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، ول نعرۂ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، آل محمد دے دشمن تے لعنت، پاک بی بی دے دشمناں تے لعنت۔ ذکر پاک دی قبولیت واسطے بلند آواز نال صلوات پڑھو۔ سب توں پہلے دعا ہے کہ خلاق عالم، صدقہ 14 ہستیاں دا، تہاݙے اس مقدس مقام تے ٹرا جا 14 دا خالق اللہ اپݨی بارگاہ چ قبول فرمائے۔ بانی مجلس میرے بزرگاں بھائیاں دا صف عزا وچھایا، خرچ محنت لنگر نیاز 14 دا خالق اللہ اپݨی بارگاہ چ قبول فرمائے۔ ذاکرین دا پڑھیا میں حقیر دی ڈیوٹی 14 دا خالق اللہ اپݨی بارگاہ چ قبول فرمائے۔ مالک جت ماتمی عزادار بیمار ہن، بیمار کربلا دی بیماری دا واسطہ ای صحت یاب فرما۔ مالک جتنی جھولیاں اولاد واسطے سکدیاں ہن، پاک سین رباب دی خالی جھولی دا واسطہ ای اولاد نرینہ عطا فرما۔ مالک اس وقت تک کسے ماتمی عزادار نوں موت نہ ݙیویں جب تک بھیݨ تے بھرا دی نگری دا سلام نہ کریے۔ مالک ساݙے حقیقی وارث 12ویں بادشاہ دا جلد ظہور فرما۔ سانوں اس قابل بݨا اساں 12ویں سرکار دے متھے لڳ سڳیے۔ 12ویں سرکار دی آمد و سلامتی واسطے بلند آواز نال صلوات پڑھو۔ بڑا سوہݨا ذکر جاری ہے۔ ہر مولا دے مداح خوان اپݨے حصے دی ڈیوٹی ݙے ڳئے۔ کوئی لمبا چوڑا نہیں پڑھنا، بانی دی حیثیت۔ کافی ٹائم توں ممبر تے بیٹھاں۔ وطن آلیو، تہاݙی اجازت ہووے، انہاں بادشاہواں دا ذکر شروع کریے جنہاں دا اللہ ذاکر ہے۔ ہک سوہݨی صلوات پڑھو، میں نوکری شروع کراں۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. درود ہو بلند آواز نال۔ الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. رسول دی ذات تے درود ہو بلند آواز نال۔ خطبہ اتنا کافی۔ میرا دل چاہندا ہے میں تہانوں دو چار قصیدے نہ سݨاواں۔ اچھا چاچا، رڄ کے پڑھساں۔ جے تائیں کوئی ٻیا ذاکر نہیں آندا، او تائیں تاں میں کھلا ہوں۔ تساں رڄ کے سݨو، مڑ اے نہ ہووے میں کھلا رہاں تے تساں گھر اپڑ ونڄے۔ اللہ زندگی دراز کرے۔ بابا جنگ صفین، توجہ میرے آلے پاسے کرݨی ہے۔ وطن آلیو، نہ کداں خوشامد کیتی ہے، نہ خوشامد دے منݨ آلے ہیں۔ جنت دے سرداراں نوں منے۔ بندے دی بندہ کے خوشامد کرے، بندہ کے ݙے سڳدا ہے؟ او 14 ݙیندے پئے۔ رزق اتھوں آندا ہے جتھوں موت آندی ہے۔ رزق ونڈیندا ہے نجف دا شاہ۔ ہݨ جنہاں مولا علی نوں منے، مولا انہاں نوں رزق ݙیندا ہے۔ جنہاں نہیں منیا، مالک انہاں نوں ڈھیر ݙیندا ہے۔ متاں میں علی دی سخاوت من ونڄن۔ خوشامد دی داد نہیں، اگر حق بݨے تاں میرے حق دعا کر چھوڑے۔ اڳے ڈھیر ساری تہاݙی دعائیں وطن آلیو۔ حاصلہ برادران نال بڑے تعلق گھر ہے میرا، بانی دی حیثیت اچ اساں حاضر ہوئے کھڑے ہیں۔ انشاءاللہ ہر سال بشرط زندگی جیویں روٹین نال ہر سال پڑھدے ہیں، واتی پڑھدا ہیں۔ بندے نوں بخت لڳ ونڄے، مڑ علاقے والے دے سݨدے فون ہی نہیں۔ لیکن نہیں، ہر کون ہے۔ اساں انہاں دے احسان لاہ سڳدے ہیں جیڑھے رنگ روٹی اچ ساݙا ساتھ ݙیندے۔ اے تہاݙے احسان نہیں، جیلے سانوں صلوات پڑھاوݨ دا ول نہیں آندا، اس لے تساں سانوں پڑھاؤ۔ تے جیلے ذاکر بݨ ونڄیے، اس لے وت تہانوں بھل ونڄے۔ میں کہ جنگ صفین پہلی جنگ ہے، بادشاہ علی دے 18 دے 18 پتر موجود ہیں۔ چاچا جی، انہیں قطار دی شکل وچ کھلن بادشاہ دے 18 پتر۔ علی بادشاہ پتراں دے سامݨے کھلا ہے۔ ہݨ میں منہ تے تہاݙے آلے پاسے کرنا، تساں ادھو جو بیٹھے ہو۔ انہیں سامݨے کھلے ہن بادشاہ علی۔ بادشاہ فرمایا، میں علی دے 18 پتر موجود ہو، میں علی دا دل ہے، اڄ کوئی میرا پتر میدان ونڄ کے جنگ لڑے۔ کوئی میرا پتر میدان ونڄ کے جنگ لڑے۔ سب توں پہلے اڳے حسنین کریمین ودے۔ انہیں ہتھ ٻدھے نے، بابا، اگر تساں اجازت ݙیو تاں اساں میدان ونڄوں۔ اگر تہاݙی اجازت ہووے تاں اساں میدان ونڄوں۔ سرکار فرمایا، نہیں میرے لال، تساں ہو محمد دے پتر، میں آکھیا کوئی میں علی دا پتر ونڄے۔ جیو یار، وطن آلیو، علی بادشاہ انہیں قطار پتراں آلی پاسے ݙٹھا، جتھے کھلا ہی نا علم آلا بادشاہ غازی مولا۔ اتھے علی بادشاہ دی نظراں رک ڳئیاں۔ پتر دے پاسے ݙٹھا نے، پتر دے کول ہے۔ غازی، میں علی دا دل ہے، اڄ میدان توں ونڄ۔ 13 سال دا سن ہئی علم آلے بادشاہ دا۔ وطن آلیو، ہݨ میں ساری ڳلاں تہانوں قصیدے دی شکل وچ سݨاواں۔ پڑھیے نا قصیدہ، ہک سوہݨی تے قصیدے آلی صلوات پڑھو۔ اے تیرے بابے دی اے صلاح غازی۔ بادشاہ علی پتر نوں پیا آہدن، تیرے بابے دی صلاح غازی، اڄ حملہ ذرا وکھا غازی۔ جیو پئے۔ یا علی، یا علی، زندگی دراز ہووے۔ اللہ تہانوں رنگ لاوے۔ تیرے بابے دی صلاح غازی، اڄ حملہ ذرا وکھا غازی۔ تیرے بابے دی صلاح غازی، اڄ حملہ ذرا وکھا غازی۔ پچھلے ہو، سجاڳ ہو کے سݨنے، ٻولݨ تہاݙی مرضی دا ہے، ویکھو میرے آلے پاسے۔ اڄ حملہ ذرا وکھا غازی، تیرے بابے دی صلاح غازی، اڄ حملہ ذرا وکھا غازی۔ تیرے بابے دی صلاح غازی، اڄ حملہ ذرا وکھا غازی۔ تیرے بابے دی۔ بادشاہ علی پتر نوں کھلے آہدن، وکھا غازی، تیرے بابے دی اے صلاح غازی۔ اچھا، وکھریاں تیرے بابے دی ہے صلاح غازی، اڄ توں حملہ ذرا وکھا غازی۔ مالک اے میرے واسطے 2 کروڑ ہے۔ تیرے بابے دی، توجہ بھائی وطن آلیو، اڳلی سطر تے پوری توجہ چاہنا۔ تیرے بابے دی صلاح غازی، ذرا وکھا غازی، ایسا حملہ کہ عرش تے ہووے تیری جرات دا تذکرہ غازی۔ واہ واہ۔ اے عالی عالی غازی رنگ لاوے۔ جیو پائے۔ اے عالی عالی مالک رنگ لاون بھائی۔ جیو پائے، پھر سݨا لے بھائی، تیرے بابے دی اے صلاح غازی۔ تیرے بابے دی اے صلاح غازی۔ ملک ناصر زندگی ہووی، غلام شبیر بھرا۔ تیرے بابے دی اے۔ اچھا۔ اڄ توں وکھا غازی، ایسا حملہ کہ عرش تے ہووے تیری جرات دا تذکرہ۔ جیو پائے۔ زندگی ہووی بھائی۔ اے عالی عالی ماں پیو دے نصیب ہووے۔ جݙاں بادشاہ علی آکھیا، غازی اڄ میرا دل ہے توں میدان ونڄ، اڄ توں جنگ کر۔ اچھا بابا، جے تہاݙا اے دل ہے، وت میں ہتھ ٻدھی کھڑاں بابا، اپݨے آلی عبا ای ݙیو، اپݨے آلی قبا ای ݙیو، تے اپݨے آلی پڳ ای ݙیو، تے نالے دعا وی کرو۔ نالے دعا وی کرو محسن بھرا، مہر صاحب، بھائی اجمل، کائنات دی قیمت دا شعر تہاݙے حوالے کرݨا چاہنا وطن آلیو۔ جݙاں علماء آلے آکھے، بابا اپݨی پڳ ای ݙے، اپݨی عبا ای ݙے، اپݨی قبا ای ݙے، اس ویلے علی بادشاہ نے پتر دا منہ چمیا ہے، پتر دے پاسے ݙیکھ کے آہدے، او میری عبا لے، نال اے قبا لے، پڳ وی میری نال اپݨے سر تے لے سجا۔ جیو پائے۔ اے عالی عالی چاچا غازی رنگ لاوے۔ رل کے بھائی سارے ہتھ اچے، حیدری، یا علی یا علی، زندہ و سلامت رہو۔ بادشاہ آہدن، بابا اگر تہاݙی دل ہے میں میدان ونڄاں، وت مینوں اپݨی عبا ای ݙیو، قبا ای ݙیو، پڳ ای ݙیو، نالے دعا وی کرو۔ بادشاہ علی نے پتر دا منہ چمیا، پتر دا منہ چم کے آہدے، او میری عبا لے، نالے قبا لے۔ آ لالا شوکت، پھر سݨ۔ او میری عبا لے لے، نالے پڳ، توجہ، تے لے سجا، لاج ہے وفاواں، لوڑ نہیں دعاواں، تیکوں کیتی خود جناب سیدہ دعا۔ واہ واہ۔ اے عالی عالی زندہ سلامت رہو، ماں حسین دی راضی ہووے۔ پیر دا مرشد ہتھ اچے کر کے آکھ، نعرۂ حیدری، لاج ہے وفاواں دی۔ مالک لنگر قبول کرے بھائی۔ مار نظر۔ توجہ۔ تیکوں کیتی خود جناب سیدہ دعا، توں علی کوں علی پیا ݙسدے، ہے تیرا بھاویں بچپنا یار۔ جیو پائے بھائی۔ اے عالی عالی غازی رنگ لاوے، سر چاوݨے، ݙیکھݨا نوکر دے پاسے، کائنات دی قیمت دا شعر تہاݙی جھولیاں تک پہنچاوݨا چاہنا۔ وطن آلیو، جݙاں علماء آلے آکھے نا، بابا اپݨے آلی عبا ای ݙیو، اپݨے آلی قبا ای ݙیو، بابا اپݨی دستار ای ݙیو، نالے دعا ای کرو۔ بادشاہ عبا ای ݙتی، قبا ای ݙتی، دستار ای ݙتی، علماء آلے زیب تن فرمائی، وت فرمایا، بابا ہݨ میرے پاسے ویکھو۔ علی مولا پتر دے پاسے ݙٹھا، پتر دے پاسے ݙیکھ کے آہدے، غازی اڄ توں غازی نہیں، مینوں علی کھلا لڳدا ہے۔ واہ واہ وطن آلیو، غازی رنگ لاوے، اڄ مینوں علی کھلا ݙسدا ہے۔ اچھا بابا، اے تاں تساں شفقت کیتی، ہر چیز ݙتی۔ ملک اجمل، بابا میں چاہندا اپݨے آلی ذوالفقار ݙیو، اپݨے آلی ذوالفقار ݙیو۔ علی بادشاہ نے اپݨی ذوالفقار غازی شہنشاہ دے ہتھ تے رکھی۔ غازی دے چہرے تے بوسہ لے کے کیڑھی ڳل کیتی ہے؟ کر نہ اتنی ڈل ٻچڑا، اے ہے میرا دل ٻچڑا، داد ݙیوے تیکوں اڄ تاں آپ مصطفیٰ۔ جیو پائے۔ اے علی علی، ٻالاں دا زور ہی ویکھو تے اپݨی چپ ہی ویکھو۔ ایہا چنڈ بھاری ہے۔ جیو پائے۔ اے علی علی، غازی رنگ لاوے۔ بادشاہ پیا آہدے، کر نہ اتنی ڈل ٻچڑا، اے میرا پھر کر نہ اتنی ڈل ٻچڑا۔ توجہ۔ بݨ قضا دا وار ہو، ہتھ چ ذوالفقار ہو، دشمناں تے بݨ کے جا توں قاہر کبریا۔ غازی رنگ لاوے بھائی۔ اے علی علی، جیو پئے، زندہ سلامت رہو۔ علی بادشاہ پتر دا چہرہ چمدے کھلن تے لے کے آہدے کھلے، بݨ قضا دا وار ہووے۔ جیڑھے غازی دے نوکر ٻیٹھے ہو، بݨ قضا دا وار ہووے۔ دشمناں تے بݨ کے جا قاہر کبریا، تیرے گھر گھر اتے علم ہوسے، شالا پئے جیونیں بھرا غازی۔ واہ واہ۔ یا علی یا علی۔ لو بھئی وطن آلیو، جیڑھے شیر واسطے میں قصیدہ شروع کیتا ہے، پوری ݙیہاڑ تساں اٹھی کے داد ݙیو۔ وطن آلیو، تہاݙی داد گھٹ ہے، سطراں دا وزن زیادہ ہے۔ شرط توجہ، تساں داد نہ ݙیوے تے دعا چا کرے ہے۔ میرے واسطے او وی بڑی ہے دعا، تہاݙی دعا۔ تساں بزرگ بھائی ٻیٹھے ہو۔ بابا جݙاں علی بادشاہ نے پتر نوں آکھیا، جلدی ونڄ، دشمناں تے ایہو جیہا وار کر۔ غازی شہنشاہ میدان اچ آئے۔ ایݙا وݙا حملہ کیتا علی دے پتر نے جو دشمن دی فوج اچ ہلچل مچ ڳئی۔ ہر کوئی آہدا ہے، غازی نہیں، علی آ ڳئے۔ آؤ جی بابا جی، بسم اللہ۔ عظیم مداح خوان بابا سید ظل عباس شاہ، ہک سوہݨی صلوات پڑھ لو سید زادے۔ آؤ بابا۔ سید بادشاہ تشریف فرما ہے۔ بس اے آخری شعر میرا قصیدے دا، اوندے بعد 2 یا 4 منٹ مسے ممبر سید زادے دے حوالے۔ جݙاں آکھیا غازی، ایݙا وݙا حملہ غازی کیتا، مار تصور کہ کمینے دی فوج اچ ہلچل مچ ڳئی، ہر کوئی آہدا ہے، اے غازی نہیں، علی آ ڳئے۔ غازی نہیں، علی آ ڳئے۔ اچانک جبریل اتھے آئے جتھے علی بادشاہ کھڑے ہن۔ علی بادشاہ جتھے کھڑے ہن، محسن بھرا، جبریل آ کے سامݨے کھڑ ڳیا ہے۔ سرکار فرمایا، جبریل ہیں؟ جی ہاں سردار۔ جبریل، میرے غازی دے حملے ݙٹھے نی؟ ہاں بادشاہ، ݙٹھے۔ اچھا جبریل، اے ݙسا، کلھا توں آئیں یا کوئی ہور وی آئے؟ کلھا توں آئیں یا کوئی ہور وی آئے؟ جݙاں بار بار علی بادشاہ آکھے کلھا توں آئیں یا کوئی ہور وی آئے، اس ویلے جبریل علی بادشاہ دے پاسے ݙیکھ کے آہدا ہے، مرتضیٰ دا رنگ ویکھ، شہنشاہ دی جنگ ویکھ، عرشی آئے عرش چھوڑ کے زمین تے۔ جیو پائے، غازی رنگ لاوے بھائی۔ یا علی، یا علی۔ اس ویلے جبریل بادشاہ دے پاسے ݙیکھ کے آہدے، مرتضیٰ دا رنگ ویکھ، عرشی آئے عرش چھوڑ کے زمین تے۔ تیغ انج پئی چلدی اے، بھا جیویں پئی ٻلدی، غازی حملہ کیتا انج دا ہر لیل تے۔ توجہ بھائی، آخری سطر تے۔ غازی حملہ کیتا انج دا ہر لیل تے، ملک الموت دی صدا آوے، ذرا رفتار تاں گھٹا یا۔ ٻجھی اڳ اوں ویلے جݙاں سڑ ڳئے خیمے۔ بجھی اڳ اوں ویلے جݙاں سڑ ڳئے خیمے۔ تے سادات عظام دے سارے وچ ٻلدی بھا دے عون دی ماء ٻہوں سݙ ابا۔ اللہ مان۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ جی بھائی نہ کرا، اللہ تعالیٰ ہے قبول کرے۔ جی سیدزادہ نہ کرا۔ میں پیا آہداں بجھی اڳ اوں ویلے جݙاں سڑ ڳئے خیمے۔ تے سادات عظام دے سارے وچ ٻلدی بھا دے عون دی ماء ٻہوں سݙ ابا۔ جیڑھا بندہ رووݨ دی نیت واسطے آئے، اللہ تہاݙی ہے قبول کرے یار۔ سوائے غم شبیر دے کسے غم نہ رووو۔ او وچ ٻلدی بھا دے عون دی ماء ٻہوں سݙ ابا۔ اچھا جی چاچا، نوکرا، اللہ تہاݙی ہے قبول کرے۔ سوائے غم شبیر دے کسے غم نہ رووو۔ میں پیا آہداں بجھی اڳ اوں ویلے جݙاں سڑ ڳئے خیمے۔ تے سادات عظام دے سارے وچ ٻلدی بھا دے عون دی ماء ٻہوں سݙ ابا۔ اللہ مان، ماتم کر سوہݨا لڳدے۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ اللہ تہاݙی ہے قبول کرے یار، سوائے غم شبیر دے کسے غم۔ او وچ ٻلدی بھا دے عون دی ماء ٻہوں سݙ ابا۔ اچھا، جیڑھا بندہ ہݨ تئیں ہے نہیں کر سڳیا۔ واہ بھئی واہ۔ تیکوں پتراں وانگے او پلیندی رہی ہاں، لا بھیݨ دے ویر ادھارے۔ بی بی آہدی اے میکوں دھی شبیر دی نہیں لبھدی، پریشان ہن پردا۔ پڑھنا۔